چوپائي سڻائون ٿو. نمبر پهريون ته ٻاهرين گائو ٻولي بدلجي. ٻاهريون گائون تي ماڻهو گيو ته ٻولي نوي بدلجي جاس ٻجي نوي معنيٰ ٻولي سڻاس. ٻاهرين گائو ٻولي بدلجي سرمر بدلجي ساکان. ٻڍاپڻ ۾ ڪيس بدلجي پر لڇڻ نه بدلجي لاکان. ٻڍاپڻ ۾ ڪيس بدلجي جاس پر لڇڻ انسان بدلجي ڪڏهن ڪونه. ايئر ڪري ڏاها ماڻهو ڪهي گيائين ٻاهرين گائو ٻولي بدلجي سرمر بدلجي ساکان. ٻڍاپڻ ۾ ڪيس بدلجين پر لڇڻ نه بدلجين لاکان. پڇ جج اهو جو فيصلو ڪري، جج اهو جو فيصلو ڪري، پٽيل اهو جو ڳوٺ سنڀالي، پٽيل اها جو ڳوٺ سنڀالي، زال اها جو نگ نهاري، گهوڙا گهوڙو اها جو منزل ماري. معنيٰ جج فيصلو جي صحيح ڪري ٿو معنيٰ اهو جج معنيٰ ٽاڻو. جي پٽيل ڳوٺ رو آهي جي ڳوٺ نٿو سنڀالي ته به پٽيل ڪهڙي ڪم رو. ايئر ڪري ڏاها ماڻهو ڳائي ڳائين. جج اها جو فيصلو ڪري، پٽيل اها جو ڳوٺ سنڀالي، زال اها جو نگ نهاري، گهوڙو اها جو منزل ماري.